الأملاك العقارية الموضوعة تحت يد القضاء 4213، العقارات الصناعية 401. في العقارات الصناعية نتكلم غير عن المصانع، عشرات المصانع، ما نعطيكمش الرقم ولكن نعطيكم بعض الأمثلة وانتم راكم في الجزائر. مصنع الإسمنت في غليزان، مصنع الحديد في المسيلة، مصنع الحديد في بالرحال بعنابة، مصانع تركيب السيارات في بومرداس، السيارات الثقيلة في تيارت، في سعيدة سوزوكي، في غليزان سوفاك، مصانع صناعة الزيوت في جيجل، في وهران وفي الجزائر. هذو كل دخلوا في حافظة تجارية للدولة، هذو كل صفات الوضعيات نتاعهم وتم كان الإشراف مباشر نتاع القضاء عن طريق المتصرفين القضائيين، وكانت عملية التطهير قائمة.